مساء الخير عليكم مرة أخرى في فيديو جديد خاص بالبرودكشن أورال نيفو B1. دونك بعد ما تعرفنا في الفيديو السابق عن الإكزارسيس 1 اللي هو كان بريزنتيشن، دلوقتي هنتكلم على الإكزارسيس 2 وهو عبارة عن إكزارسيس أون إنتراكسيون، وبيكون عبارة عن ديالوج ما بين الكانديدا وما بين إكزاميناتور أو إكزاميناتريس. دونك في الاكزرسيس ده بنعمل ايه؟ ان احنا كيسكون في فو ريزورد ان بروبليم، ان احنا بنصلح بروبليم، مشكله حاصله عندنا. ابري افوار لو لا سيتواسيون، بعد ما نقرا السيتواسيون اي كومبري فوتر رول، وتفهم الدور بتاعك فيها كويس جدا، لازم ندي وقتنا لقراءه للديالوج. فو دوفري اتر اكتيف، لازم نكون اكتيف وكابابل de poser des questions ou de poser des solutions argumentées. لازم تكون argumentée et négocier avec l'examinateur ou l'examinatrice. كمان faites bien attention à la relation que vous avez. يعني ناخد بالنا من الرلاسيون ما بيننا وما بين examinateur. لو انا الدور بتاعي يتطلب ان اتكلم مع directeur ou bien agent, employé في agence ou quelque chose ou magasin, لازم اخاطب بفو. لو انا بتكلم مع حد amical, donc bien sûr je vais utiliser prenant tu. يعني دي مهمة جدا جدا، وناس كتيرة بتضيع درجات بخصوص الموضوع ده، فلازم نكونسنتري بيان ونعرف احنا بنتكلم بفو ولا بنتكلم بتو. طيب دونك الموضوع بكل بساطة يا جماعة، الموضوع مش صعب. يعني باي اكزامبل، خليني اديكوا اكزامبل. مثلا السوجي يجي يقول لك باي اكزامبل tu as déjà réservé une chambre dans un hôtel et quand tu étais arrivé à l'hôtel tu as trouvé que ta chambre c'est pas la même que tu as réservé. دونك الموضوع كالتالي، ان احنا حجزنا غرفة بالتليفون، ولما وصلنا الاوتيل اكتشفنا ان الغرفة مش نفس اللي احنا حجزناه. فدونك ici مطلوب مننا ان احنا on parle avec le réceptionniste pour résoudre le problème et pour trouver une solution. فلازم اوجه كلامي، طبعا انا هنا هتكلم بفو مع الريسبسيونيست. فهاجي باغ اكزومبل بونجور مسيو، je suis client ici chez je suis client ici dans votre hôtel, j'ai déjà réservé une chambre avec salle de bain, une chambre simple avec salle de bain hier et maintenant je trouve la chambre très petite, c'est pas la même que j'ai vue dans votre site d'internet et pour moi je ne peux pas rester dans une chambre assez petite et aussi même le lit il n'était pas confortable pour moi, j'ai mal à mon dos donc j'ai besoin de changer cette chambre s'il vous plaît. طبعا هنستنى الرد بتاع الامبلوي اللي هو اكزاميناتور او اكزاميناتريس. دونك هيقول لازم يرد في الاول يقول لك ديزولي لوتيل اي تري كومبلي ماتنون باسكو فو سافيي بيان نو سوم دون لي 6 ان دو لا فيت دونك il n'y a pas une chambre libre pour l'instant. هرد عليه، يعني انا مطلوب مني اتكلم مرتين. Oh là là, mais qu'est-ce que je dois faire maintenant? Je ne peux pas dormir dans ce, même pas dans ce lit. Il n'était pas confortable. En plus, il y a beaucoup de bruit parce qu'il y en a des voisins à côté de moi qui font des bruits. Je ne peux pas rester là. Et ce n'est pas ma faute. Moi, j'ai choisi une chambre très grande. Ce n'est pas comme cette chambre que vous avez me donnée. فدونك هنستنى تاني رد الاكزاميناتور، هيقول داكور جو في فوار كومون سكو جو بو فير كيسكو جو دوا فير بور فو مسيو اي كوم سا. وي احنا المفروض هنا ننهي الديالوج بطريقه. فدونك هنا باجي خلاص اقول ميل ميرسي فريمون اي ميرسي بور
votre temps, votre compréhension, parce que vraiment j'ai mal j'ai mal à mon dos, je ne peux pas rester dans ce lit. Alors quand je peux prendre, quand je peux changer ma chambre, s'il vous plaît, Hayouli, par exemple, demain, d'accord, pas de problème. Ou خلاص وبنهي الديالوج بتاعي بكل بساطه. ده كان اكزامبل لي اكزرسيس 2 زي ما قلت لي نيفو B1 دوف B1 في الاكسبرسيون اورال او برودكسيون اورال.